سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زي تفرالي سبورتا حبرتات حيزنا لكم قريبنا لنا نمكتتا لكم بخبر نعدم ليلى مس أمانيل إياسو عتي أبز زمن زي بشكلتان أفريقان كلعال كل متشم إرترا أب كدميتات سرع كم سلزغون دما كردم بشكلتا أب إرترا أب كدميت سرع عينة ودر سبورت خون كلهم بدرجة أفريقان عالم دما إرترا بدك أتخلع باندير ينبل بلالهم زي ما تكونوا تاريخ كعسوغرون انتخونا ناي جزا رأسو تاريخن فلوينات نتلزلوهم بعمقة مرساسن مبربارن كمون هابتام تاريخ كم زلوا مجنزاب كدليوم نتاريخ كعسوغر إرتراين تتصاوتي كعسوغر دما أبز تفرالي إوان ناي جزا رأسهم تاريخ سريحهم حليفهم يوم نزي ورك أو تاريخ مسنادن منقارن دما ناي كلنا حلفنات يوم نزين متقبارن نمسنادن دما بتحاد كابتوم إرترا زفريتهم بلوصات تصاوتي ناي زمنو أوانيل إياسو عتي تاريخ يوتو حزنا نزمدب قريبنا لنا كنفلو مينام أوانيل إياسو من يوم عتي كاب أبو إياسو سبات لاب أديو ويزرو نقص عوبا قابر أبشن شعاتي ميتن سوسان شمونتن أب عاد تيكليزان زتولده حدا كابتوم إرترا تحبن اللوم تتصاوتي كعسو غريوم كابتوم نمجمريا نخلت هاقراين غانتاتات وكيلوم زتسلفو أفريقاين دمايوم بزيكا أمانيل إياسو نقاش تخليت يوهانس زميكيلن بدحريهم زسرع دما بتمساسالي منقدي مسكلت هاقراين غانتاتات زتتصاوتن سوداناوي جيمس سعيد موقع زيبهال نسو كاب كلتشن حموشن جميرو من السودان 10 تتصوتاتات كتصاوتن كلهم دحري مفلاي دوبن سمينن سودان دما كاب كلتشن 17 جميرو مس هاغرو دوب السودان 19 تتصوتا تسلف دوب السودان تتصوتايوم أمانيل إياسو عتي أبشن شعاتي 287 زتقبر ودر وانشا مبراق مأكل أفريقيا نهاجرايت غانتا إثيوبيا وكيلو مس هاجرايت غانتا إثيوبيا تسلفن هاجرايت غانتا إثيوبيا مالت صوا وانشا مبراق مأكل أفريقيا كتعتر أبي أصوات زقبرن تتصاوتايوم بمعكنا زينا إثيوبيا أبن أدا زرخبه إرتراو دمايوم دهرنا صنت إرتراون كم حلقة غانتا قيح بحرن هاجرايت غانتا إرترام كوينو ببقعة تتصاوته زمرحن هابروم تتصاوتاي كعسو غري إرتراويوم سلازي بمنصار تاريخ كنريون كلنا مس بصوتو كالوت هابروم إرتراوان تتصاوتين كم بعل نقاش تخليتن نفسير يوهانس زميكيلن مسكلت هاجراين غانتاتات متصواتهم تاريخهم فولي غوروم أجمامرا كعسو غري عتيم أمانيل إياسو أب جزين سنتو ناي كعسو أجري فقري زحادر خوينم كم كل قلعة أب جزاوتي إن تتصاوت زعبي ناي كعسو تاريخي ودرما بناي بيت مرتي زجمرن أب تجزيت دما زنزنبرة بدهوتات أب ربحو صغيرة بلي حكم زنبرن متعابيتو يزنتولوم ناي مجمريا سرع ودر دما جينا أب نص عدمي ود 15 عامة كله بشن شعاتي 283 بتي نايتي إوان ناي وردات زنبرة مالت نوردا عد تكليزان وكيلو صوتا بمتصوات نغانتا عد تكليزان مريحو أب ناي فتسامي صوتا مس عد سقلو زبتصحة تصاوتا ينيروم أبت وان تدما بتزرعيو بقعات أب ناي أوراج حماسين كتصاوتا مريتم ناوراج حماسين وكيلو دما ناي أوراجات صوتا تصاويتم أبت استقبر ناي أوراجات صوتاتات بلوس تصاوتاي كخب أمزقاب شوتو بمخان تشليموم دحرت السجبرة وردر ناب عد تكليزان تمرتو نمكتتال دحر مملاسون قبو تمرتو النات تختاتله كوعسو قردما كتصعود دحر مصنح بتي ناي أوراجاتات وردر بزر أيو بقعات بعبيت كلابات أسمرا كهدن تدقاقامي تصاوعيت اكوان تتقبرلو تمرتي ككتاتلن ناي تمرتي دليت نمروين دما تمرتو يكوغتل مرتم تمرتن سبورتن كساب شامناي تمرتو أب عد تكليزان دحر مكتتالوم نناي كالاي درجة تمرتو نمكتتال أب أسمرا بمقعز أب بيت تمرتي باركا تمزجيبو تمرتو ككتاتل جميروم تمرتو النات ختاتل دما كعسو متصوات أي قوارصون أب تيوانون انتخونه بزر أيو بقعات نبيت تمرت باركا وكيلو كتصاوت تمريتون كتصاوتون جميروم أب تيوان كداماي ديفيجن أسمرا بلوصات تتصاوتي أسلفنالو زتصاوتالو زنبر وان كيترفن
ብሉፅ ኣመዝጋቢ ሸቶ ብምዃን ተሸሊሙ እዩ። ምጽምባር ምስ ዓበይቲ ክለባት ኣስመራ መቸም ክለባት ኣስመራ ክበሃል እንከሎም ኣብቲ ዘመንቲ ኣዝየን ሓያላት ብሉጻት ተጻወቲ ዝሓቆፋ እየን ነይረን። እምበር ኣብዚ እዋን እዚ ድማ ኣማኒኤል ዓቴ ካብ ክለባት ኣዱሊስን ጋንታ ኬሚካልን ጻውዒት ዝተገብረሉ ብፍላይ ኣብቲ እዋን ኣብተን ክለባት ዝነበረ ስፖርታዊ ምትህልላኽ ዘበገሶ በቲ ኣብቲ እዋን ዝነበሩ ኣሰልጠንትን ኣመሓደርትን ብወገን ጋንታ ኣዱሊስ ኣቶ ብርሃነ ሃብተስሉስን ኣቶ ተኪኤ ኣብርሃን ብወገን ጋንታ ኬሚካል ድማ መምህር ዳንኤል ተኸሰ ንዓቴ ዓይኒ ስለ ዘውደቑሉን ከፈርምኦ ብዙሕ ጻዕርታት ይገብሩ ከም ዝነበሩን ይዝከር። ኣብዚ ከይተጠቕሰ ክሓልፍ ዘይግብኦ ከም ቀንዲ ናይቲ ጉዳይ ሃንዳስን ነቲ መስርሕ ካብ ዓዲ ተክሌዛን ጀሚሩ ላዕልን ታሕትን ዝብል ዝነበረን ዝከታተል ዝነበረ ኣብቲ እዋን ናይ ከነማ በዓል መዚ ከምኡውን ናይ ጋንታ ኣዱሊስ ኣካየድ ዝነበረ ተኪኤ ኣብርሃ ዝገበሮ ኣበርክቶ ብዙሕ ከም ዝነበረን ንዝገበረሉ ኣበርክቶ ድማ ክምስገን ይግብኦም። ቀዲሙ ዝመፀ ቀዲሙ ይዕወት ከም ዝበሃል ኣቶ ብርሃነ ሃብተስሉስ ኣቶ ተኪኤ ኣብርሃ ብዝገበሮ ጻዕርን ቁልጡፍ ውሳነን ኣብ መወዳእታ 1984 ዓመተ ምህረት ንኣማኒኤል ኢያሱ ኣብ ሲኖማ ሮማ ብምርኻብ ምስታ ጋንታ ኣዱሊስ ኣፈሪምዎም። ስለዚ ክለብ ኣዱሊስ ናይ መጀመርያ ኣማኒኤል ኢያሱ ዝተጻወተላ ክለብ ናይ ኣስመራ እያ። ኣማኒኤል ኢያሱ ምስ ክለብ ኣዱሊስ ምስ ዕድመን ደረጃ ልምምድን ሓድሽ ተጻዋታይ ምስ ሓዳሽ ክለብን ሓድሽ ቦታን ጻዕቂ ልምምድን ንዝኾነ ተጻዋታይ ኣብ ዝኾነ ክለብ ክስጋገር እንከሎም መቸም ብዙሕ ብድሆታት ኣለዎም። ባህሊ፣ ልምዲ፣ ባህሪ ጋንታ፣ ሜላታት ቅዲ ጸወታም፣ ባህሪ ተጻወቲ፣ ድሌት ደገፍትን ቅዲ ስልጠና ኣሰልጣንን ንምልላይ ንምምላኽን ግዜ ይወስድ እዮም። ከም ስለ ዝኾነ ድማ ኣማኒኤል ኢያሱ ከም ኩሉ ተጻዋታይ ክሳብ ነዚ ተጠቕሰ ብድሆታት ዝመልኮ ንኣሳት 6 ወርሒ ዝኣክል ከም ተቐያሪ ተጻዋታይ ይጻወት ከም ዝነበረን ኣብተን ሕልፍ ኢሉ ዝተጻወተለን ዝነበረ ጸወታታት ግን ሸቶታት ከየመዝገበ መጻወቱ ይዝክርዎም። ኣብዚ ከይተጠቕሰ ክሕለፍ ዘይብሉ ብክብደት ልምምድ ዝፍለጥ ዝነበረ ኣቶ የማነ ምሕፁ ማለት ግዲል ኣብቲ እዋንቲ ናይ ኣዱሊስ ኣሰልጣኒ ዓላሚ ብምንባሩ እቲ ዝነበረ ልምምድ ንኣማኒኤል ኢያሱ ይኸብዶ ከም ዝነበረውን መጻውቱ ብተወሳኺ የዘንትብሉ። ኣማኒኤል ምስ ክለብ ኣዱሊስ ኣሰልጣኒ ተኪኤ ኣብርሃም ድሕሪ ምምፃእ ኣሰልጣኒ ተኪኤ ኣብርሃ ናብ ክለብ ኣዱሊስ ዓቴ በቲ ሓደ ወገን ተመክሮ ደሊቡ ምጽንሖም በቲ ካልእ ድማ ብኣሰልጣኒ ተኪኤ ኣብርሃ ዝሃቦ ዕድልን ኣማኒኤል ኢያሱ ብቀዋምነት ክስለፍን ክጻወትን እዩ ጀሚሮም። ስፖርታዊ ምትህልላኽ ጋንታ ኣዱሊስን ኤልፓን መቸም ብቐረባ ንታሪክ ኩዕሶ እግሪ ኤርትራ ዝከታተል ዝነበረን እዘን ክለባት እዚኣተን ንንውሕ ዝበለ ዓመታት ህልኽ ዝነበረን ክለባት እየን። ክለብ ኣዱሊስ ስማ ኣይተቐየረን እንተኾነ ጋንታ ኤልፓ ቀይሕ ባሕሪ ብዝብል ስም ተቐይራ ሕጂ እውን ገለ ደገፍቲ ኤልፓ እናበሉ ይጽውዕዋ እዮም። ዓቴ ካብ ኣዱሊስ ናብ መብራት ኃይል ኣዲስ ኣበባ ኣማኒኤል ኢያሱ ድሕሪ ኣሳት 2 ዓመት ምስ ክለብ ኣዱሊስ ምጽዋቱ ንሱ ብዘርእዮ ዓቕምን ክእለትን ኣብ መጀመርያ 1986 ዓመተ ምህረት ምዃኑ እዩ ካብ ክለብ መብራት ኃይል ኣዲስ ኣበባ ጻውዒት ቀሪብሎም። ከምቲ ኣብ ላዕሊ ጠቒስዮ ዘለኹ ሽሕ እኳ ዓቴ ካብ መብራት ኃይል ጻውዒት እንተተገብረሎም ኣብቲ እዋን በቲ ኣብ መንጎ ጋንታ ኣዱሊስን ኤልፓን ማለት ኤሌክትሪክ ዝነበረ ህልኽ ከም ተወሳኺ ድማ ናይ ኣዲስ ኣበባ ክለብ መብራት ኃይል ምስ ናይ ኣስመራ ኤሌክትሪክ ዝነበራ ምምሕዳራዊ ርክባት ኣብ ግምት ብምእታው እዚ ማለት ድማ ክለብ መብራት ኃይል ንዓቴ ወሲዳ ንኤልፓ ንኸይትህቦ ብጋንታ ኣዱሊስ ስጋት ስለዝሓደረም ጋንታ ኣዱሊስ ንዓቴ ብቐሊሉ ከተፋንዎ ይከኣለትን። እንተኾነ ብዝተገብረ ጻዕርን ምስምማዕን ኣማኒኤል ኢያሱ ካብ ኣዱሊስ ምስ ሚካኤል መስፍን ኣሴ ብምዃን ምስ ክለብ መብራት ኃይል ናብ ኣዲስ ኣበባ ተጸንበሩ። ዝኸበርኩም ተኸታተልቲ ዩቲዩብ ቻናል ሲነማ ሰመረ ንምክትታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና።
ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኽብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን